مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اڌياء تيرهون، ڌومر ڪيش جو سرڳ وڃڻ ۽ گنڊڪا نديء ۾ شري شاليگرام جو پرگهٽ ٿيڻ. راجا پرٿو چوڻ لڳو ته هي مهرشي نارد جي! هاڻي ڪرپا ڪري شري وشنو ڀڳوان جي پوڄا جو ورنن ڪيو. مون کي ٻڌڻ جي ڏاڍي سڪ آهي. مهرشي نارد چوڻ لڳا ته هي راجن! جيڪو شري وشنو ڀڳوان جو ورت رکي پوڄا ڪري ٿو، سو اوشيه وشنو لوڪ ۾ وڃي ٿو. ان بابت مان توکي هڪ ڪٿا ٻڌايان ٿو. ڪلونتر پور ۾ ديرگهه پور نالي هڪڙو شهر هو. اتي سباهوء نالي سورج ونشي راجا راڄ ڪندو هو. اهو راجا براهمڻن جو سيوڪ، ڀڳوان جو ڀڳت ۽ پرجا پالڪ هو. راجا کي ڌومر ڪيش نالي هڪ پٽ هو، جنهن جي سنگت چورن جوئارين سان هئي. هو سدائين جوا ڪندو هو، ماس کائيندو هو، شراب پيئندو هو، چوريون به ڪندو هو، پر استرين جو سنگ به ڪندو هو. راجا سباهو پٽ کي ڏاڍو سمجهائيندو هو، پر هن تي پتا جي نصيحت جو ڪو به اثر نه ٿيندو هو. هڪڙي ڏينهن ڌومرڪيش بال سان راند پيو ڪري ته اهو کينو راج محل ۾ وڃي ڪريو، جتي سندس ماٽيلي ماء ويٺي هئي. ڌومرڪيش هن جي سوڀيا ڏسي هن تي موهت ٿي بري نظر ڪئي. راجا کي جڏهن ان ڳالهه جي خبر پئي ته ڌومرڪيش کي شهر نيڪالي ڏني. ڌومرڪيش نرنجن بن ۾ وڃي رهيو ۽ واٽ ويندڙن کي ڦري پنهنجو جيون گذارڻ لڳو. هڪ ڀيري گهمندي گهمندي برنداون اچي پهتو. رات جو اتي رهندو هو ۽ ڏينهن جو مٿرا ۾ وڃي چوريون ڪندو هو. اتي هن جي هڪ وئشيا سان پريتي ٿي وئي. هو جيڪي چوري ڪري اچي سو هن کي ڏيندو هو. ائين وقت گذارڻ لڳو. هڪڙي ڀيري سنڌ ديش جو هڪ براهمڻ جنهن جو نالو ستيه ورت هو، سو ڪارڪت واري مهيني ۾ برندابن ۾ اچي ڀڳوان شري ڪرشن جي آراڌنا پوڄا ڪرڻ لڳو. شري ڀڳوان جي مورتي ٺاهي سڪ سان واس ڌوپ ڪري هن جي پوڄا ڪري هن ريت استتي ڪندو هو ته هي دامودر ڀڳوان! مان هن دک روپي سنسار ۾ غوطا کائي رهيو آهيان. توهان منهنجي رکيا ڪيو. منهنجي هردي ۾ پنهنجي پياريء راڌيڪا سان گڏ اچي واس ڪيو. ستيه ورت جي سڪ ۽ پوڄا تي پرسن ٿي، شري ڀڳوان هن کي درشن ڏئي، هن جي مٿي تي آسيس جو هٿ رکي هڪدم الوپ ٿي ويا. شري ڀڳوان کي نه ڏسي ستيه ورت هيڏانهن هوڏانهن نظر ڦيرائڻ لڳو، پر ڪجهه نظر نه آيس. اچانڪ اتي گهمندي گهمندي ڌومر ڪيش اچي نڪتو. جو لڪي ڇپي شري ڀڳوان جي پوڄا ڏسڻ لڳو ۽ ستيه ورت جي پرارٿنا تي شري ڀڳوان پرگٽ ٿي درشن ڏنو، اهو به ڏسي ورتائين. شري ڀڳوان جو درشن ڪرڻ سان ئي اها مورت هن جي دل ۾ اڪرجي وئي. رات جو جڏهن ڌومر ڪيش وئشيا وٽ آيو ته جهڙي نموني ستيه ورت شري ڀڳوان جي مورت ٺاهي پوڄا پيو ڪري، اها ساڳي ليلا ڪري ڀڳوان جي استتي ڪري وئشيا کي ڏيکارڻ لڳو. هڪ ڏينهن ڌومر ڪيش چوري ڪري ڀڄي پيو ته راجا جي سپاهين پڪڙي هن کي ڏاڍو ماريو، جنهن ڪري هن جي مرتيو ٿي وئي. جم جا دوت هن کي پڪڙي ڌرم راج وٽ آيا. چتر گپت هنن جي ڪرمن جو حساب جاچي ڌرم راج کي چيو ته هي مهاراج! هن پنهنجي سڄي عمر ۾ ڪو به شڀ ڪرم نه ڪيو آهي. فقط ڪارڪت جي مهيني ۾ کل مشڪريء ۾ شري ٺاڪر جيء جي پوڄا ڪئي اٿئين. ڌرمراج پنهنجي دوتن کي چيو ته هي دوتو! جيڪو منش ڀل ۾ به شري ڀڳوان جي پوڄا يا سمرن ڪري ٿو، ان جي ويجهو به نه ويندا ڪيو. ۽ ڌومر ڪيش ڏي نهاري چيو ته هي ڀائي! تون ته شري ڪارڪت مهيني ۾ شري مٿراپوريء ۾ شري ڀڳوان جي پوڄا ارچنا ڪئي آهي، تنهن ڪري تون ويڪنٺ جو اڌڪاري آهين. ڌومرڪيش چوڻ لڳو ته هي ڌرمراج! مان ته سڄي عمر پاپ ڪرم ڪندي گذاري هئي، فقط هڪ ڀيري کل مشڪريء ۾ ئي شري ڀڳوان جي ليلا هن ويشيا کي ڪري ڏيکاري هئي. ڌرمراج چيو ته هي ڀائي! ڪارڪت مهيني ۾ مٿرا ۾ شري ڀڳوان جي پوڄا کان وڌيڪ ڪجهه به ناهي. ڀلي ڪوئي کل ۾ به شري ڀڳوان جو سمرن ڪري ٿو، ان کي به اڻکٽ ڦل ملي ٿو. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي تيرهون اڌياء پورو ٿيو. پاڻ به جاڳو ٻين جاڳايو. ڪٿا ٻڌڻ ۾ سرتي لڳايو. پاڻ ڀي جاڳو ٻين جاڳايو. ڪٿا ٻڌڻ ۾ سرتي لڳايو. ننڊ جو ڀوت ڀڄايو. ها ننڊ جو ڀوت ڀڄايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. ورت ڪتيء جو رکو رکايو. ديا ڌرم پڃ ڪيو ڪرايو. ورت ڪتيء جو رکو رکايو. ديا ڌرم پڃ ڪيو ڪرايو. درشن گروء جو پايو. ها درشن گروء جو پايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. بولو ڪارڪت ڀڳوان ڪي. جئي. شيام سندر ڀڳوان ڪي. جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي. پت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئڪار پت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئڪار پت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئڪار پت ڀڳوان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئڪار پت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻگان. سوامي جئڪار پت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ، ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، جڳ ۾ پارس سمان. سوامي جئڪار پت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي، هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. ان تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهربان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي.